سنين متحمل أذيتك، مرة منك ما شكيت، مرة منك ما شكيت، وصفت للنار جنة من قربت الهن شويت. ليش تجرح شخص حبك، عاف دربه ومشى بدربك؟ ليش تجرح شخص حبك، عاف دربه ومشى بدربك؟ وتقلي لو عندي ذنب تحكيلي ليه، أني انتهيت والله انتهيت، وش ظل بيا، وش ظل بيا، وش باقي بيا؟ يلي ضيعت عمري بديا، عمري بديا، وش باقي بيا؟ هسه يلا تعلمت من بعد ما كل شي.